الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتحق بها الكرب صلاة تكون لك لليوم ولحقه يدا وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. يا من بيدك مقاليد السماوات والأرض يا من بيدك مفاتيح السماوات والأرض يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان العقيد ومنبع الأسرار والجود والاحتكام سيدنا وسندنا وهادنا ومهدنا ومولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد أبي القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرفا وكرما وبرا ورفعة ومحبة وتعظيما يا رسول الله صلى الله عليه وسلم. خذ بيدي المدد المدد يا حبيب الله المدد المدد يا نبي الله المدد المدد يا خليل الله المدد المدد يا شفيع الله المدد المدد يا سيدنا محمد بن عبد الله المدد المدد يا عروس الخافقين المدد المدد يا جد الحسن والحسين المدد المدد يا أمين الأمة المدد المدد يا ختم المرسلين المدد المدد يا شفيع المذنبين المدد المدد يا رسول رب العالمين المدد المدد صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. तमाम नए आने वाले साथियों को खुश आमदीद। जनाब मियाँ काशिफ साहब, जनाब मंसूरी साहब, हकीम वारिस साहब, शहबाज अहमद साहब, सदीकी साहब, तमाम साथियों को खुश आमदीद। सलाम बहमद सल्लल्लाहु अलैहि वसल्लम के लिए खड़े हो जाए। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या नबियल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या नबियल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या हबीबल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या हबीबल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या शफीअल मुज़निबीन। अस्सलातु वस्सलामु अलैका या शफीअल मुज़निबीन। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदल मुरसलीन। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदल मुरसलीन। अस्सलातु वस्सलामु अलैका या खातमन नबिय्यीन। अस्सलातु वस्सलामु अलैका या खातमन नबिय्यीन। अस्सलातु वस्सलामु अलैका या मन अरसलहुल्लाहु वस्सलाम। अस्सलातु वस्सलामु अलैका या मन अरसलहुल्लाहु वस्सलाम। अस्सलातु वस्सलामु अलैका या मन अज़्ज़महुल्लाहु वस्सलाम। अस्सलातु वस्सलामु अलैका या मन अज़्ज़महुल्लाहु वस्सलाम। अस्सलातु वस्सलामु अलैका या मन शर्रफहुल्लाहु वस्सलाम। अस्सलातु